partager avec vous la recette de pain turc avec une sauce à l'ail et au persil. C'est une recette vraiment très facile à réaliser et succulente avec des ingrédients qui sont disponibles dans toutes les maisons. Alors, pour commencer notre pâte, nous avons besoin de 340 g de farine, d'une cuillère à soupe de sucre cristallisé, d'une cuillère à café de sel, une cuillère à soupe de levure de bière, de 105 g d'eau tiède, de 110 g de lait tiède. On va commencer par mettre la farine dans notre bol. Voilà. قلنا 340 غرام تاع الفارينة، مغرف كبيرة تاع السكر، مغرف صغيرة تاع الملح، مغرف كبيرة تاع خميرة الخبز، 105 غرام تاع الماء يكون دافي، و110 غرام تاع الحليب يكون دافي ثاني. دوكا ندير je vais mettre un petit trou là, voilà, dans lequel je vais mettre ma levure boulangère avec une cuillère à soupe de sucre. Voilà. L'eau et le lait. درت معاها لا ليفور السكر الحليب والماء. دوك نخليها ان بتي مومون واحد شويه، واحد 4 دقائق ولا قسمه تخمر لا ليفور هذه، ومن بعد باش laisser ce mélange se reposer pendant quelques minutes avant de tout mélanger ensemble pour avoir une pâte molle. Alors, petite remarque, il ne faut jamais mettre du sel avec votre levure boulangère, sinon votre pâte ne va jamais lever. Donc, évitez toujours de ce contact-là entre les deux. Le sel, je vais... petite remarque حبيت ندير لكم ملاحظه مهمه جدا، جامي تخلطوا الملح مع لا ليفور تاع الخبز باسكو ما تطلع لكمش العجينه تاعكم، خلوهم بعاد على بعضهم. السكر مليح يعاونها باش تطلع، دونك السكر نديروه دائما مع لا ليفور، بصح الملح نديروه نحطوه هكا هنا وحده، ما نخلوش اون كونتاكت معاه. دوكا نزيد المغرف تاع الملح. Je vais rajouter une cuillère à soupe de sel, une cuillère à café pardon de sel, voilà. Et une cuillère à soupe d'huile. نزيد مغرف كبيرة تاع الزيت. Voilà. Et je vais mélanger le tout. هذيك لاطا تاعي لاينتها، دوك نزيد لها مغرف تاع الزيت، نزيدو هكايا شويه تاع الزيت، نعاودو نليموها مليح ونخلوها تخمر واحد الساعه. On va laisser notre pâte se reposer pendant 1 heure. Je vais préparer ma sauce au persil à l'ail. Donc pour cela, j'aurai besoin de persil haché. Donc là j'ai du persil haché. Là des gousses d'ail que j'ai râpées. Une cuillère à soupe de beurre mou, une petite quantité de sel, une pincée de sel, du thym et de l'huile d'olive. Donc باش نخدموا الصلصه هذه تاع المعدنوس، عندنا نسحقوا المعدنوس هنايا قطعته، عندي الثوم، زوج فصوص تاع الثوم رابيتهم، عندي مغرف كبيره تاع الزبده، دو بريفيرونس الزبده الا ما كاش تقدروا ديروا بالمارغرين، عندي رشه تاع ملح، عندي الزعتره، وعندي تاني نزيد مغرف صغيره تاع زيت زيتون. نخلط كاع هاد لي زانغريديون مع بعض. Bon, après 1 heure, bon même pas 1 heure انايا طلعت لي بالخف باسكو الدار راهي سخونه، واحد 40 minutes طلعتها لك. فوالا نعاودو نليموها. كما كتشوفوا تجي طريه.
بون دوكا جايت علي ما بات. دوكا واش ندير، نحك الموس ولا هادي تاع سواء تاع البيتزا سواء بموس ونقطعها ديكاو. فوالا دوكا كي قطعتها هكذايا ديكاو. عندي حبه بيض جانف هدايا، دوك نمسحها به كامل من الفوق قبل ما نزيدو لاصوص تاعنا. هكذايا نمسحوها كاع بالبيض هذا. Ça. Maintenant, on va ajouter notre sauce. Maintenant, vous pouvez aussi, en fait, vous pouvez ajouter du fromage râpé, du gouda ou du mozzarella, ce que vous voulez. Vous pouvez ajouter du fromage râpé. C'est un choix. Moi, je préfère toujours ajouter du fromage, ça donne encore plus de goût. تقدروا تستعملوا بنات، تقدروا تزيدوا شويه جبن مبشور من الفوق، غودا ولا موتزاريلا ولا اللحمه اللي بغيتو. دوكا on va laisser notre pâte se reposer encore pendant environ 20 minutes à 30 minutes avant de mettre dans un four préchauffé préalablement bien sûr pendant environ 20 minutes. دوكا نخلي العجينه تاعنا تريح واحد 20 ولا 20 ولا 30 دقيقه، نغطوها نخليها تريح تتنفخ تعاود تخمر ومن بعد نديروها في الفرن. هنا ابخي واحد 30 ولا 40 مينوت هكذاك خمر لي مليح، طلع مليح كما راكم تشوفوا كونفلا ماشي كيما كان. دوكا نديرو في الفور. انا الفور تاعي شعلته باش يسخن الى بريشوفي. دوكا واش ندير، ندخلو في الفور كي يحمر مليح يطيب نحيه. سا ديبون كل وحده والفور تاعها، ما نقدرش نقول لكم اكزاكت بالك 20 مينوت هكذا. هاوليك الخبز تاعي دابا خرجته من الفرن كيما راه دوكا سخون هكذا. درت زيت زيتون هكا نشمخو بها من الفرن هكذا. هايليك نوريكم كيفاش جا باش تشوفوه خفيف من الداخل يجي كي القطن. دوك نفتح قدامكم وحده هايليك هاو سخون هذا وين طاب من الداخل يجي خفيف خفيف بزاف شغل كيما البريوش. يجي فريمون نقول لكم بزاف هايل. ننصحكم تجربوا هاد لا روسيت، نبدلوا شويه ماشي دائما نديروا لا ميم روسيت تراديسيونيل تاع لو بان تاعنا. هايليك فريمون كي القطن يجي هايل خفيف بزاف. هايليك خفيف بزاف. وما تنساوش ديروا ابوني وديروا جيم وتبارطاجيو لا فيديو مع لا فامي تاعكم اذا عجبتكم.